ولعنة الله على أعدائهم ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى لقاء يوم الدين. أما بعد، قال مولانا الإمام الحسين عليه السلام: إنما خرجت لطلب الإصلاح في أمتي يكفي. صلى الله محمد وآل محمد. اللهم صل على محمد. خداوند بحق سيد الشهداء، بحق شهيدان كربلاء، بحق أسيران كربلاء، مجلس نشست بزرگواران، خانمان، سلطه، رکفون، آنستین، بکلتن تمام المؤمناتن من مشکلاتن برطرف يا الله. تمام حوائج الشرعية رباط يا الله. تمام پریشانی شغل کفر يا الله. تمام مریضون من شفای کلی شدت يا الله. مخصوصا التماس معاذة مؤمن مؤمنة جد لحاجة رواس مشكل كل جد برطرف مریضین شفای عاجل و کامل عطا يا الله. امام زمان بین پردین مشحن کا ظهور يا الله. تمام امام زمان اعوان و انصار من انشلال قرارت يا الله. آل محمد نفس قدم تدريب توفيق يا الله. تمام دشمنان اسلام و قرآن اهل بیت اگر هم قابل هدایت متن مشرق مکن نابد يا الله. خداوندان صحیح معنی کا حسین شفیعی مجنون نائب محرم سفر حسین خدمت کے تمہیں گمرہ توفیق یا اللہ. خداوندان دنیا قیامت مسکین میں اہل بیت جدا مجلس یا اللہ. دنیا جدو بنمز اہل بیت لتسحق کے قیامت المعصومین من شفاعت و اکامل نصیب یا اللہ. خداوندان پرچم کفر سرنگون سے پرچم اسلام ہر جگہ کا بلند بالا یا اللہ. خداوندان دیکھ شخصی بھی بزرگواران سالان سلطگاما صحت سلامن نرگمن کا زندگی بھی جرگان جائزہ پر خود کی توفیق من یا اللہ. دائما زمان بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى فلسفه قیام، علت قیام، وجوهات قیام کن شیرانا چکو ذکر جسبی مختصر جملوں
تسلمس إنما خرجت لطلب الإسلام في أمة جدي نقيان نجسبئن نظر إنكي نأكل أمة إصلاح الطريق نقيان جسبئن أكل أمة إصلاح بهتر هر لمن كون الطريق دين الله الطريق مسير قيام جسبئن İmam Hüseyin Şahbu ve Kıyam Desenur İslah o çiçi islah sonsu yani min zimmedarı çiğin bir islahi metan okudu. Bu azizan kul ordi zavratiyet. Sıfat manfu avsaf bakçı تسلم جو إنساني اسمين کو اردار يرجو قصابت قلبي أرجو أوصاف بقتي جنة كل الوجدان مانع صفات بقتي إنسان دينيري شمو خوشم ترجو Skam juga, karena skam juga, tahu, kalau aku niat tahu, ini tuatul di makan dasna asal doa, itu semua skam juga, semua ambil terus skam, kosong. Sebab bakciya kabur itu, skam insan, kisah kabur orang. يسمى وصفه حسين نفس قدمك يلنشن في أوصافكم كم في قوسيس جسنا دور إصلاحي علامة جدا دور إصلاحي حبيب إمام حسين عزيزانكم قصابت قلبی غالب کی صفت جواب رو کجا تسلیم اسمین پرتی اخباری کی صحت درستی اسمین پر صحت درستی اسمین پیرون نعرف چردا پتک دو گوشی صفت باقی دو کاغا صفت کوئی معصومی روایات تسلیتها دون عبرك الجناح تنظر الجناح سي إنسان قصابة قلبي وشيوه الجم وشيوه دون تشيكو كل حد نرجل زيادة زالكو من مزالكو خصوصا شيا زيادة زالكو دوزة قصابة قلبي وشيوه دون چیپل نیت ممتن قصابت قلبی بندو دون چیپل کار ممتن قصابت قلبی بندو دون شدن چیپو آرزو تمنا دور دراز تمنا لکتو ارجمان ایدت الار دوجت وغیره یدن صافو تمنا لکتو دوست قصابت قلبی اونچوال دو خدای یاد شدن غفلت بود قصابت قلبی اونچوال دو دون شدن دولت ممل ثروت مندین لیکن بخل به آخر انفاق شدن بخل به یعنی ثروت بخیل دولت من بخیل دولتم قصابت قلبی اونچوال دو و دی چیزا کن لینا مشکل این که قصاوت قلبی زور ساتو میری چنر رشت بطره معصومیت قسمت نندر بابچی جو بهشتیم طلب کشیدنم مانع گلو
مدام کس کی چیزاتی جلد مدام هر اگلو گس کی چیزاتی قصاوت قلبی سن مدام گس کی چیزاتی اگر یان سو چیلن وانا بهستی وارد گاید بشدن مانع گاید بی اوصاف دقیق دوشدن چی با شراب و خاری ایلو چند تون مرد بود چند تون 40 دین که قبول گارد بود چند تون ناره که لفجل با ایلو گدجل با ایلو که اهل بیدی قصد بودی دعت چند تونم دو یزیدی کارنامه انتر قصد بودی چند نام کمان مولا امام زین العابدین قصد بودی یزیدی دربار بیاد اومد چند نام کمان یزیدتون جسئن دشمن اهل البیتتون جسئن عزیزان کنید الحمدلله یوسف مده که پیغام رسان این هر ایک و عادل ترجیبی دوشیدن چیکو ستمگر با والدین اتنا اول دختو کو اتنا اول ازیستن کن دتزم کو جنتی تنمبر هرگز تنمبر قسم خدای عزوجل واقعا عجیب کسل جو انشکر لی ولی والدی من شکریه دوست یعنی اتنا اول شکریه ادا دوست یعنی اتنا اول من یانگ علم یعنی اتنا یانگ پرورش ممید یانگ چیزی یانگ پرورش ممید اتنا اول شکریه ادا دوست انشکر لی ولی والدی على الشكرية أتنا أعمل الشكرية على أخص دتين سفارش أتنا أعمل بارين سونس لكن أولاد بارين جان سونس ده ملسكي لو عنسن سفارش سونس कि अतना औलाद कुल लफ्तोस है औलाद कुल नामुक है औलाद कुल दुख मचूक है औलाद कुल इसमें छल मचूक है औलाद कुल यादों मदरस है गार जामत कि तमाम सुबारजियाना वालिदैन ने बारी पहुंची अज़ीज़ान मदम गम मसाहब वालिदैन होते कि दीन कुल जामत अच्छी پیغمبر شبانه پیغمبر یاران کن قبرستان چیگه تلمنم قدر مجید چی پریاد این یتوره پریاد بید تو پیغمبر لکوی اسول کوی خدای رحمت للعالمین لکوی تمام ذرات کن پیغمبر کسل چی سون مجید و قبل نظر دو نعم النفرینی که مالا عذاب بویدت مالا اما سمال النفرین پس فقط دعا دوری وجه که مالا عذاب بویدت عزیزان کن توجه به تزارات جون اگر بهتری در بزون اصلاح کنی حسین کارنامو جون بید حسینی اصلاح و دوتو کنی دو شروع ایلیجو و غیره کسر جوشو دو شدانم واقعا اگر یانمسی اغور دسنارن سبحت تبجی حیرانن تقوتو لتزرناتی سبحت تبجی سجین یدناری اسکنه الله فی اعلاء الدین ده صفت شدت بالإنسان کو ملأ أعلاء الدين خلق جگہ من الله أعلاء الدين عزیزان کن که دوار نگین ذهن ده مسئلین عمل ده مسئلین یعنی میز حایده این ده صفت جیجین چپ انجور أتنا أمر أنفق والديه أتنا أمر إنفاق دكان
مشکل تجامل دیگه ادنا امن دست اگر جان تغییر ناره ادنا امن جان مسئله جان مسئله مثالی طور اگر جت ناره هر نهیم ادنا املا انتخاب دیا چون لرگوس که پهله من ما لوازماتی کنس من ما yani باید هربی ادنا امن سکالا ناچیدو شارویچی لپنه منی صدقه منی تبرکالا پهله گسنارا صدقه من ملک ارگسنارا شارویچی لمن مرگسنارا کنی رشتهدار کن لگومه احنم و غیره چوچامه احنم دونجان یتانی و غیره چیشی من ادعان لگسنارا yani zaman tezahür gösteren valideynle zar gösterin. Dole minma küçük. Ne sırası kasal güncu madara. Adamın sen madara diyorsun. Madara yani çi çarna bana temzer kaçandı. Omur bu ahirle tadmanın karaman mutanı. Karun jere toppu onu kaçandı. دون الصبر تحمل صبر بس دوبل خطور مدارات أتكالي جدا نخمنا قدر تجينا بالكل بندس يقدمين دون الجواب من مدارات يجدكو دون يس سمرسك برهما أتعمل يحمد يجدكو يحمد يجدكو نمکه ساکنی تیجاجت کو جیرس کا ولم يحزن هما اتنا اول حزن گل چکو ناراحت گل چکو غمگین گل چکو یه چیز همکو والدین داری یا وجس نده یه چیز همکو اگر سوچینیت ناره ده انسان تو ملأ اعلا اللیین و جگمنت الله اکبر صلوات محمد و آل محمد گانا جنت تن کشیدانه مانع گاید بی چیزا که اون چی کو ادنا اولا دختیکو اچیکو شرابخوار سمرسکا گناه منو گست بوجه اسمین که بالکل نقبزن زیر دون سانتول مملو گانا تی چیزا کن یا سبنو تاریم بزره و اشاره عمل چه وقتی جو فشار قبر اوندا قبر بوزه زدمندو فشار قبر اوندا بسان خطرناک موارد کنشیدانه چیک اینجوده جون اصلاح بيتنا حسيني كارنامي يعني مدول فني حسيني سأبتش أمتك جمع إصلاح في الخروج بس مدام إصلاح بياجد كان مشكلة حسيني في عالم وجود أمة في الإصلاح مدام هذا يك ما من دتك ما جهنم كذب كوشتانا ما تحفظ ما فشار قبر بيت كوشتانا دي أوصاف كوشتانا ما تحفظ بيا ده مشكلة لا قيامت ما كوشتانا ميوتشي يا سنة لا آسان عزيزان دوشتانا شيء كاكو لا نفس متشسبو كاكو الهيليدو كاكلا دهوتامو دوز فشار قبر اول دو صاحبا من معرفة الحمد لله دين دو توقمت جده لكن بار بار تفر بيجوب دو پیغام اگر یان تکتونم دو بزن بدا که حدیث بیانه کنه پیغمبر که مسجد النبوي پیغمبر برجع بشخصية قدما من دچك اور كعبيس نه ركوع كامل نه سجدة كامل نه تشهد كامل مثل بيان شدو مصحبت تهزا وفتهز بس بيحتسا أرجو سوسون
Onları gazel mi? Agar di insan ke kya halat ko bhi kashinam ni din peşine haric sonse koşup gayet. Azizam bu. Bu sebep ne yani mifari? Azizam bu. Bana çık bu. Hep sesme aleyhili storoşes bu. Bütün meseleska gaybat indo. Fişar kabr olmayıp di. Sefatun çık bu gaybat. Gaybat. Rivayetçi acib. İnşallah diyeyim, dostu kusumet yok. Rivayetçinin yok yok. Kimisi de insan kusu kan halali sanır. Kan halali zada sanır. Valim ki mümüşün çerezin duvat rozana. Allah'ım adına. Kur'an-ı Kur'an'da söyleyince en ya'kul lahma ahi meyten fekerihtumûh. لا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل اللحم أخيه. Çiftçiler gaybat mı biz agar gaybat besme süse beraber ölgü şu şerefsiz bunu toplumları. Yaktaktakın da kasa. Mola Amirul Mu'minini fakasal mümkün niye et kuni makabilla çinek sokko. İnsan niye toğlanıp tamam. Dünya misidanı behaber sak atemecide insan niyeti olmalı yedonu sohbetuk nüme ebgülü mekabilla azizankum zehnize bir meseleyin ya mesele kasel yumucu agar misal törgen nilu nenalebe cammen galat sebep yok. Lakin sebepçik yapmıyor. Nisipsine cürgu, nime canmen sebep yok. Lakin sebepçik sah yapmıyor. Kasabı yani hakmet denilen ve canmen sebepte zikir yarıttı. Yani icazet et, zehnunette sebepçik bize, yapmıyor de sebep bu, men ne diyor hansemede. Çam ya. Allahu Akbar, Allahu Akbar. Dosto niye sübereska duri az. Söze hamser ne dese bilkul alak talak. Çıktı ekabrin, ya çıktı yar, çıktı turu, ya çıktı dikha, çıktı pindi. Ya da bilkul alak talak dese dupe durdu, fişara kabul olandı. Azizanım, domuşidana çıktı. İsraf fişara kavrağında israfisi şu çenci ne de şu çenci buradan vuzu vede böyle buradan sana hava haber çıkama yaptık buradan yapıyor israf milleti çünkü davet ağrı canına davet çık o kadar davet sahmabı da necis obi koçaskun Dole bana sürünmez, banze galtasın arıçın adın fikirin yapıyor İslam milleti. İsrafındır gaselbimut. Hatta de hesabı zercu ya hozir buzibe. Kerbete çiçüzün odan bu borar çükerme. Dole kerben niskos kanısı çoğdan mıgıdanım gör israfındır. Kanune. Şeriatin, İslam'ın, desturin dune teveccüh ettim. Yani zaruri, doğuştan çıkma tasavvur olacak da ahlaki. Badkhuluk, fişara kabul olunur. Ahlak ve kaddetnari, fişara kabul olunur. Misli de doğuştan yani kul, özellikle zarratma, Peygamberi de sahabecidir. Do fişara kabul, Allahu Akbar. Kabul bu, istemse lahu spor çakma. Tarih mevcut. Sabatun ya Resulallah, cib maazi, can, fişara kabul, yantıkıya deste mübareka. Techiz ve tekfin ve kabul tamam marasim kemmil yanlış şarkat desenem. Ahelle çağır fişara kabul. Kaselbümet
صحابه و نم بد اخلاقیت با عزیزان کن انتون یعنی باید تربیه میگوزا اصلاح سوزن اصلاح میدو جو تربیت اصلاح انجده مدام مجلس برقا بیود زمین این و غلطیت نره حسین مجلس توسطی نور حسین کائنات و اصلاح دا بیون سمناره نسیم نام تو مجلس تو چیک پر اصلاح دا بیسته عزیزان کن دون چیک پر تهمت الا یانچه لتهمت دامو اشی بوسه زنزست پر تهمت زنزست بوسه اشی پر تهمت غلط صفت پر نیتنا دول غیبت زرب تهمت زربمت لیکن غلط صفت پر نیمت زرب یاد کریم دویت زرب دولت تهمت زرب عذابینو غیبت فقط زیاده در تهمت دونید گناه بتر تهمت لیت غیبت فقط غیبت با پون شدن برابر الله اکبر لیکن تهمت کو دو قطع بالاتر عزیزان کو دون شدن باید یعنی توجه کنید یعنی یقین یا نظر یقین نت چند تهمت بچا اشل یقین یا اشکل تهمت دون فلان یعنی امتحان دونه دسته ایو فلان کسان داره یا اشکوس خواتین فلان یعنی دونه دسته رابطه فلان کسان دویت تهمت دون یعنی قطعیت نه یقینیت نه گواهیت نه چند نشک نم حساب نم نظام کن در هم یک تصرفات چیه لکسان جون تهمتی جون شدان کسان جو واقعا عزیزان کن انتهایی معذرت جو اون شنو سخنچینی دیگه مزد دمچک اگا مزد دمچک اگا سوم تصافت بکبیسی بدنیتی سوم تصافت بکبیسی سوم تصافت مدمت بسی بس آخری سید الشهداء جب اصلاح کنی شدانم یعنی یه زمداری اون شدانه چی بچین جو لین مهمین نظام پیغمبر کسرین اگر سوچک 50 سال 70 80 90 سال عبادت بین خدا رنگ لسرانم بین شوق ببینم ظالم سونسشیز ناره کل مزارمت بذهنیت المسئله عزیزان کن بذهنیت المسئله شوق بین ظالم چی بسه ظالم بول ارسمت ماباقی اسلام مول ارس حرام و غیره ارس شدن محروم بسناره سال ذکر سنسون که ظالمی که کشیز به این دنیا کنم یا ممین لیکن حلال طلب یسوک رومینا سلیمین حلال طلب یسوک کون رضایت بکن سیوک یا من اگر ممین نکون رضایت کن چامت ده لیکن بالکل من مسامت رضایت سان طلب دیامت به صورتونده انسان به ظالم انو جمله لوسه زندگی در خراب هر گرمر گم بینید شوق بینو لیل یحمو ترتیب چیگه کسی وسیعت دست چیل ظلمت حقوق پورا کسی عدادس ناره کل یحمو مؤمن کشیز برندو عزیزان کو دنیا میں اصلاح کی ضرورت نہ دون توجه کی ضرورت نہ چوبو متی جوبی جونچینا جونچینا چیکو سے نمیمن زریم دینا مسلم نایی تو چو یلپے نو رگار چکسن نسس بول ارس ممکن کوزه رگار دنجده رگار چکسه سوچی بسه بول ارس منمن نسس ممکن به خدا سے واجب سے کہ سورہ مجال سورہ حقیو و ایمینی
دونیل اولاد منا دون یانچی اولادنا ایرسیشن محروم جایبی زندگی بشه من کو جنگی نم پینو یاد سب زلت و خارکا یاد سیام لی اولاد نبتد سپان سے ترا عشق و زدعنتا ما هم زندگی بر من دو فی بیده عذاب نبلا یا اتو شنگلیت قبرینو استعمل بی اندر بسر دوچ عزیزان بی اصلاح مینا یو توجه بید بزرد مريان مسیح بس عزیزان انتهای معذرت و انتهای معذرت وانا سيد الشهداء شعبتي عظيم پیغامات کنشدانه چی که اصلاح امت کنی اصلاح بیاید بود وسيد آدم وجود الله کائنات کو اصلاح جسمی مدام کوشش یک و تنها علمی گرگو جو اصلاح بسه جهنمی میشدن حرام گوی قبل شد عذاب شدن محفوظ کفایتی خدا یا رحمت نازل گوی خدا کتی پیغمبر کتی اهل بیت کتی امام زمان خوشحال گوی دن زندگی در معتبر رسته انتهای معذرت حسین صحابون غردسن انسان عقل حیران بود چه عظیم هستین یکسو چه عظیم شخصیت کن یکسو الله مرد چند با قرآن تلاوت چند چوبی قرآن رزر چند چوبی دونه چی پر جنابه